حجت ابن الحسن عسکری علیہ السلام صلوات علیہ وآلہ آبائہ فی حاضر ساعت و فی کل ساعت من ساعت لیل و النہار ولیا و حافظا و قائدا و ناصرا و دلیلا و عینا حتا و تسکن و سکاتا و تمت آہو فی آتویلا یا رب محمد و آل محمد صلی علی محمد و آل محمد واجل فرج قائم آل محمد بسم اللہ الرحمن الرحیم لا الہ الا اللہ الحلیم الکریم لا الہ الا اللہ العلی العظیم انک علی کل شیء قدیر یا اللہ اس جگہ نو تا قیامت ذکر محمد و آل محمد نال آباد فرما تمام مومنین ازاداراں دا ٹولا یا عبادت شمار فرما مرد مستورات دی حاضری مقان قبول فرما وارث زمانہ دا جل ظہور فرما سانو کردار والا ازادار بنن دی توفیق فرما مری حسین حسین کر دے اٹھی علی علی کر دے دعاواں دی قبولیت واسطے صلوات نعرہ تکبیر اللہ اکبر زندہ و سلامت رہو سب بولو نعرہ تکبیر اللہ اکبر نعرہ رسالت یا رسول اللہ نعرہ رسالت یا رسول اللہ نعرہ حیدری یا علی پاکاں دی فرشت وچ حاضری نام لکھاونا ہے تواڈی تے میری مولا عبادت قبول کرے اور بھائی انتظار نو مولا ملکی ذاکر بناوے انہاں دی مہربانی بانیان دی محنت قبول ہوے خان ذوالافقار خان اور مولا شفا کلی عطا فرما ہکا دعا ہے کہ مولا سانو پاکاں دا ہر وقت اے غم اور ایو ماحول سانو نصیب رہے صبح و شام ورد علی اذان سن لویے سال خان بسم اللہ الرحمن الرحیم اللہم صلی علی محمد وحدہ لا شریک صلی علی محمد و آل محمد صلی علی محمد اللهم صلی علی محمد و آل محمد بسم اللہ الرحمن الرحیم
اللهم اجعل قلبي بارا وام لسانا ورزق دارا واراضي قرارا واجعل عند قبر نبيك محمد مصطفى صلى الله عليه واله وسلم مستقرا وقرارا برحمتك يا ارحم الراحمين. وآواز بلند صلوات، اللهم صل على محمد وآل محمد. اجازت ہے جناب، کیونکہ احترام ضروری ہے اور یہی پاکاں نے بچایا. صلوات پڑھو اچھی آواز دے نال، اللهم صل على محمد. صبح شام ورد علی، علی تو پکا لے دوستا، دکھاں دی دوا ملوے سیا. صبح شام ورد علی، فیصلہ کرو آپ، میرا ٹائم تک کی اذان والا لے گیا. اجازت ہے جناب. صبح شام ورد علی، علی تو پکا لے دوستا، دکھاں دی دوا ملوے سیا. صبح شام ورد علی، بندے انو بڑیاں ٹینشن ہن، تے جیڑا ورد پیا دسدم ملنگ فدا حسین، اگر بندہ پکا لوے مصیبت نیڑے ہی نہیں ہوندی. صبح شام ورد علی، علی تو پکا لے دوستا، دکھاں دی دوا ملوے سیا. زینب دے ویر دی گھر وچ پھوڑی چا وچھا، زہرا دی دعا ملوے سیا. جیو سلامت رہو. خان انتظار تھوڑے جے ٹائم دے وچ اج بندے اللہ نو لبدے ودن. ملنگ سائیں بسترے چا کے گھر بار چھوڑ کے اللہ نو لبدے ودن، پاویں گھر والے بھکھے مر جاویں. توجہ ہے، میں انہوں آکھیا انج اللہ نہیں لبنا، جی میں بوے بوے تے جا رہے ہیں کیویں لبنا ہے. چنیوٹ خان شاہ دربار والے آؤں، جے تہاڈی اجازت ہوئے میں جڑی انہوں گل کیتی ہے اللہ کیویں لبنا سناوا. میں انہوں آکھیا ہے، او بوے بوے رل نہیں آ سمجھاوا، رب جتھوں ملنا ہے او را ڈکھلاوا. کیا بات ہے، کون آدھا تھا کے نظر دا. باجی با سلامت. بسترے بوریاں چاہ کے گھار علیہ نو جیندیاں دفنا کے اللہ نو لبدا ودا اینج نہیں لبنا. بوے بوے رل نہیں آ سمجھاوا، رب جتھو ملنا ہے اورا دکھلاوا. نیتا صفا کر آ تو میرے نال کربلا، ویندیاں خدا ملے. تھوڑیاں زندگیاں، کیا بات، سال شاہ زندگیاں میں. بسم اللہ جی، سواری سواری بھائی میرا، بسم اللہ. سارے ہندی مرضی ہے بلنگ سائیں. بوے بوے رل نہیں آ سمجھاوا، رب جتھو ملنا ہے اورا دکھلاوا. دس محرم نو بلایا نا بادشاہ حسین، بوے بوے رل نہیں آ سمجھاوا، رب جتھو ملنا ہے اورا دکھلاوا. نیتا صفا کر آ تو میرے لال کربلا، ویندیاں خدا ملوے سیا. کہے ملک تے کوئی مستور مرے، باویں ہووے کئی شہزادی، او کو کفن پویندن پیکے گھر دا اے رسم کل دنی. بسم اللہ کراں جی کراں. دیاں دے پردے انہیں شام ہو گئی ہے، ڈل نہیں لاونی مکان دینی. ایک وین کر لیا ایک اور مسافرہ شام، علی دی دیدہ فدا ملنگ تیرے بچڑے جی. میں عرض کیتا ہے، کہ ملک تے کوئی مستور مرے، باویں ہووے کئی شہزادی، او کو کفن پویں دل پے کے گھر دائے رسم کل دنی. ادب یا میڈیسن کو کھا بازار گئے، وہ بازار گئے رل مئے دھی
سہارا دی نئی کفن سجاد پوا سنگیا وا قسمت اون دی بسم اللہ پردے دے اندروں آئیو حسین تواڈے میرے تے راضی جاوے اک وین اور تے دعا پتر سجاد دے نال دوجی واری جدن شام دے پاسے ٹریے سفر بسفر منزل ب منزل طے کردی جدوں وہ باغ آیا ہے پرانے عزادار بسم اللہ جدوں پہلی واری براواں دیاں سانگا نال آیا حسین بادشاہ دے سر علی سانگ سے باغ وچ کھڑی کیتیاں بی بی آدی سجاد محمل روک مینو تیرے باب حسین دی خوشبو پی آدی بسم اللہ کیا بات ہے کوئی تھکے نہیں عزادار حسین راضی انہیں کہیں گا مچ نہ رو رک گئے ماما اللہ پی علی دیدی جڑے وین واسے محنت کی دیئے ساری رات میری سین مسلح عبادت گزاریے فضا دیئے مار ونیا لازت آرام کریا واہ بھائی واہ بی بی آدی اممہ انج لگ دائے آج دی رات زینب دی زندگی دی چھیکڑی رات میں شرم آلے اندھا نہیں دا میں جیڑا مکانی بان آیا ہے جیڑا ذاکر نامر سننا ہے اس نال نہیں گل جیڑا ہنج وہاں میڑا آیا ہے ساری رات مسلط گزاری فضا دیے مر ونیا انو صبح دا تارا پیا چڑھ دا ساد ماریا سما فضا میں نیڑے آئیاں میں آکھے جی کرا مر ونجی اممہ میں نو آدی اممہ فضا اسے باغچ میرے حسین دی سانگڑی کی دیا نا اما ونجوے کا اگر درخت موجود ہے میں زینب دا دلے حسین اچھیکڑی واری رج کے رو اے حسرت رومنا میری سین دی اس لے سین فضا نے جڑا منظر آکے ڈٹا ہے درخت موجود ہے شاخاں سک گئی ہیں خوش کٹانیاں چو تازہ خون دے قطرے پہ ڈاندے کہیں سفید رنگ دے پکیاں لیل خون دے نال پر مز کریں لینا آئے حسین کر کے تڑپ تڑپ کے مردے وین میں شرم آلیاں دے نہیں زامل تیری مکان دے زامل آفیزہ باج پہی آدھی زینب جلدی آ زندہ موجدہ آئے آئے درخت موجود ہے شاکھاں سکھ گئی ہیں پکھی مردے ویلے آدھی اممہ مینو سارا دے مینو براواں دی موت کھا گئی ہے چنی اٹھے آلے ہوں منظوری آلہ وینے میری سین فضا نے سارا دی تالی دی دی اٹھ دی باندھی درخت دے کول آئی ہے پکھیاں نو مردہ ڈٹا درخت نو آن دے نال لایا سمو کر بلال کی تس آدھی ہے حسین اور تا پکھی مردے وین دے نبین جان جین دی ودی ای جن بین واسطے محنت کی تھی بی بی آدھی ہے دعا منگیا میری دکھاں تو جان چھوٹ ونجیا چنیو ٹالیاں تو سا پچھنا نہیں میں دسنا نہیں میں امتی ذاکرا انجے پڑھ درالا میری سین دی دعا مستجاب ہوئیے کہیں مکان دیتیے ہاتھ چھوٹ گئے زمین دی زینت بڑھئیے فضا دیے سجاد جلدیا سفران دی سنگتن دنیا تو ٹر گئی فیضا غسل پیٹی وین دیئے جدہ کئی گھنٹے گزر گئے امام سجاد دی ڈا نکلی آدھنڈا دی مستور دا میتے ویلا لنگ دا ویلا اندھیرا پیا ہوں لائے میری فپی دے غسل ہوں دیر کیوں ہوئیے فیضا دیئے سجاد امام مسلہ دا ساما دی مجبوری بڑھ گئی اما کیڑی مجبوری فیضا دیئے دسا امیدی کئی جا خش کرائے ونجے مسل ہوندہ یا کوئی نہ امام فرمیدن کوئی نہیں ہوندہ فیضا وین کر کے آدھیئے مجبوری غسل دیوان یا وال چھڑاوان سجاد میڈی لاچاری جڑیاں زربان لگیاں